جاني توکي ايترا دفعا دعائن ۾ گهريو آهي، هاڻي خالي هٿ مٿي کڻان ٿو ته فرشتا چوندا آهن، بس ماسات سمجهي وياسين. بيريا ٽائون واري گيٽ جي پراڻي تصوير ڏسي هاڻي ملڪ رياض به هي ڪلام ٻڌندو هوندو. يادگيريون سنڀال ڪم ايندئي ڪنهن وڇوڙي جي سال ڪم. ٻين ٽيمن جي سامهون ته ڀائو وارا رڳو ڇڪا ۽ فور ٿا هڻن، وري پاڪستاني ٽيم جي سامهون الائي ڪهڙو بخار ٿو اچين، گرائونڊ ۾ ائين بيٺا هوندا آهن ڄڻ ڪڪڙ جي مٿان مينهن پيو وسي. اڄ مان پيپر ڏيڻ ويس اسڪول ۾، پيپر ۾ مضمون آيو عشق جو، مون به خدا ۽ محبت واري پوري ڪهاڻي لکي موڪلي ڇڏيمان، هاڻي پاس يا فيل. هي جيڪا I D ڏسو پيا ان کي فالو ڪريو ڪمينٽ ڪريو ۽ لائيڪ ڪريو قسم اٿو سنڌي نيوز واري جو. ٻاهريان ملڪ سيون جي انٽرنيٽ جو تجربو پيا ڪن ۽ اسان وٽ هتي ٽاور جي ڀرسان فور جي، بازار ۾ ايڇ پلس، گهر ۾ اي ۽ اندر ڪمري ۾ ايمرجنسي ڪال اونلي.